بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ و باندا عرفہ روچے، و عرفہ عظیم روچے۔ آئی روچگی نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا، گوشتے، یکفر اللہ السنة التي قبله والسنة التي بعده۔ گوشتے، اللہ سبحانہ و تعالی 2 سال گناہاں بخشی وہدے کہ تو عرفہ روچا روچگ ببے، گوستگیں سالے و دیمے سالے۔ و باز مردم جست کن، گوشتے، چی عبادت ما بکناں عرفہ روچا؟ اولی ہنچو ما گوشتگا ہمشی روچگی، باندا روچگ ببے۔ دومی، دعائے لوٹگ، ہمینچو تو دعا لوٹ کنے بلوٹ، وتی واسطہ، وتی مات پتان واسطہ، وتی ذریت واسطہ، وتی ملک واسطہ، مسلمانان واسطہ، دنیا واسطہ، ہرچی کہ دنیا ترا تمنا ہستاں، خواہشات ہستاں، آخرت واسطہ وتی دعا بلوٹ۔ باندا دعائے قبول روچے۔ اولی ہبر ہمشی تو روچگے، روچگی مردمے دعا قبول بی، دعا قبول بی۔ و پدا عرفہ روچے، عرفہ روچ دعا درستان چی افضل ترین دعائی۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، خیر الدعاء دعاء یوم عرفہ۔ گوشتے افضل ترین و خیر ترین دعا عرفہ روچ دعائی۔ گڑا ہمینچو دعا لوٹت کنے بلوٹ۔ و سیمی چیز ذکر، باز اللہ ذکرا بکا۔ ہمیں حدیث نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، خیر الدعاء دعاء یوم عرفہ وخیر ما قلت انا والنبیون من قبلی لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وهو علی کل شیء قدیر۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، افضل ترین ذکر من و پیسرگی پیغمبران گوشتا ہمشی۔ اے ذکرا گڑا باندا تئی زبان موشتی چا اے ذکرا، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک و لہ الحمد وهو علی کل شیء قدیر۔ ہمینچو اے ذکرا تو کت کنے، گوشت کنے، بگو۔ و ہمیں ڈولا صدقہ دیگ، باندا تیگیں روچا صدقہ بدے، توری کمیں صدقہ، ہمینچو تئی گنجائشیں، غریبی سبارکی دا، اگہ گنجائش بی یکیا تو مددی کو، وتی دست شہار دا غریبی واسطہ، باندا تیگیں روچا دنیای درستیں کاراں یلو بکنے، باندا وتارا فارغ بکنے اللہ عبادت واسطہ اے عظیمیں روچا۔ ما اللہ سبحانہ و تعالی دعا کنا کہ مئے شمئے عملاں قبول بکا و مارا شمارا توفیق بدنت نیکیں و صالحیں عبادت۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔